وكنا لهم حافظين وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين۔ السلام علیکم سامعین، 6 شعبان المعظم کی تاریخ شروع ہو چکی ہے، 4 فروری ہے۔ خبر کا عنوان ہے ماشاءاللہ کئی بچوں نے ایک ہی نشست میں کلام پاک مکمل کر لیا ہے۔ ایسا ہماری معلومات میں ایک واقعہ لکھنؤ میں ہوا ہے اور دوسرا واقعہ ضلع بجنور میں ہوا ہے۔ ہم دونوں خبر پیش کر دیتے ہیں اور ان طلباء کی انشاءاللہ قرآن کی تلاوت پیش کریں گے۔ ادھر دینی ادارہ ہے مدرسہ تجوید القرآن سمنان گارڈن بالا گنج لکھنؤ میں طالب علم محمد ابوذر بن مولانا محمد الیاس ندوی نے ماشاءاللہ ایک نشست میں یعنی ایک ساتھ پورا قرآن سنایا۔ اللہ پاک استاد اور شاگرد دونوں کو دین و دنیا کی تمام نعمتوں سے مالا مال فرمائے، آمین، اور ہم سب خدام مدرسہ کے لیے خیر و برکت کا ذریعہ بنائے، آمین۔ اس موقع پر ناظم ادارہ مولانا حسین احمد قاسمی و دیگر اساتذہ نے طالب علم اور استاد کو دعاؤں اور انعامات سے نوازا ہے۔ خبر کے لیے ہم ہردوئی سے جناب مولانا ظفر الدین قاسمی خادم متعلقہ مدرسے کے نہایت ہی شکر گزار ہیں۔ دوسرا معاملہ ضلع بجنور کا ہے، جہاں یک روزہ تکمیل قرآن کریم پر خوشی کا ماحول ہے اور جہاں علاقے کے ادارہ مدرسہ اسلامیہ دارالعلوم متصل مسجد گنج قصبہ شیرکوٹ ضلع بجنور یوپی میں مورخہ 3 شعبان المعظم سن 1446 ہجری مطابق 2 فروری سن 2025 عزیزم حافظ محمد عمر ابن جناب محمد عرفان محلہ کائستان قصبہ شیرکوٹ نے اپنے مشفق استاد جناب قاری محمد عظیم بوڑھن پوری کی نگرانی میں بعد نماز فجر سے تا عشاء تقریباً 12 گھنٹے کچھ منٹ میں پورا قرآن کریم مکمل کیا ہے۔ اسی طرح عزیزم حافظ محمد شاداب ابن جناب محمد ارشاد محلہ نوندنا شیرکوٹ اور عبداللہ کاشف ابن جناب قاری محمد آصف رحمانی مدرس مدرسہ ہادہ محلہ شیخان شیرکوٹ ضلع بجنور نے مورخہ 4 شعبان المعظم سن 1446 ہجری مطابق 3 فروری 2025 نے بھی پرسکون انداز میں ایک نشست میں اپنے استاد محترم کو قرآن کریم سنا کر اپنے مدرسے کا نیز والدین و اساتذہ کا نام روشن کیا۔ تینوں بچوں کے اس اہم کارنامے سے مدرسہ اور گھر والوں میں خوشی کا ماحول ہے۔ اس سے آپ مدرسہ حاضر کے اساتذہ کرام کی محنت، لگن اور ذوق و شوق کا بخوبی اندازہ لگا سکتے ہیں۔ ہم دعا گو ہیں کہ اللہ تعالیٰ ان بچوں کے علم میں مزید اضافہ فرمائے اور اللہ تعالیٰ ان کے والدین کی عمر میں مزید اضافہ فرمائے اور اللہ تعالیٰ اساتذہ کو نعمت ہائے عظمیٰ سے نوازے۔ يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم وواعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحمل عليه غضبي فقد هوى وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى وما أعجلك عن قومك يا موسى قال هم أولئك على أثري وعجلت إليك ربي لترضى قال فإنا قد فتنا قومك من بعدك وضلهم السامري فرجع موسى إلى قومه غضبان آسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفطال عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتم موعدي قالوا ما أخلفنا موعدك بملكنا ولكن حملنا أوزارا من زينة القوم فقذفناها فكذلك ألقى السامري فأخرج لهم عجلا جسدا له خوار فقالوا هذا إله موسى فنسي أفلا يرون ألا يرجع إليهم قولا ولا يملكهم قولا ولا نفعا ربه ولعذاب الآخرة أشد وأبقى أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى فاصبر على ما يقولون وسبح بحمد ربك
بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك من قبل أن نذل ونخزى قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السوي ومن اهتدى بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون الله على كل شيء قدير إلا تنصروا فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا الله عزيز حكيم انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليكم الشقة فسيحلفون بالله لئن استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبطهم وقيل اخرجوا مع الخالدين لو خرجوا فيكم ما زادوكم إلا قبالا